hedder Puk Damsgaard, og jeg arbejder som mellemøstkorrespondent for Danmarks Radio. Jeg er i øjeblikket baseret i Cairo, men rejser i hele Mellemøsten. Untold Stories har jeg anbefalet, fordi det er en film, der tager mig som seer med ind i Syrien. Helt ind i Syrien. Det er en kvindelig aktivist, som har filmet sit liv og den by, hun kommer fra. Hun kommer fra en by, der er lidt uden for Damaskus, en by, der er Zabadani, og hun er med, når revolutionen begynder. Ja, jeg synes, den her film om Syriens begyndende revolution, som selvfølgelig ligger noget tid tilbage, er rigtig vigtig, fordi i øjeblikket diskuterer vi Syrien rigtig meget, krigen i Syrien, og for de fleste mennesker, så er der ikke noget alternativ til enten præsident Bashar al-Assad eller nogle islamister. Det er som om, vi tror, at hvis Bashar bliver fjernet, så kommer der nogle islamister, så han må hellere blive på magten. Og Syrien er så meget andet end en krigsforbryder og nogle islamister. Der er også et kæmpe netværk, en masse mennesker, masse grupperinger, som begyndte den her revolution, og som vil noget andet med deres land. ايه ما انك حاطه شيء على وجهك؟ لا طبعا، لانه انا ما بخاف غير مني خلقني. طبعا انا ماني طالعه على اختني، طالعه على اتنفس. كنا مخنوقين ومشتاقين نتنفس سوريا الجديده، سوريا يلي كل هالسنين كنا ناطرينها لحتى تصير بلد معقول وبنعاش فيه. الأزمة إنه ما في ترخيص، كل شيء غالي، ما في حرية، ما في سفر، ما في معاش، ما في مونة، ورشة العالم بدها تشتغل لتطلع مازوت طول النهار. هاي أمي بتشتغل ببيوت العالم مشان تطلع لنا اللقمة وتطلع المازوت. ليش ما عنا حدائق؟ ليش ما عنا؟ هلا أنتي بتطلعي بتتمشي، بس أنتي بتتمني إنه يكون عندك حديقة، أو بتتمني إنه يكون عندك شغلة. من امتى بلشتي تظاهري؟ والله من وقت ما انحبس اخي. ليش انحبس اخوك؟ مشان مظاهرات وصور وعمل. فهو خلص تعلم انه يمسك الكاميرا مثل اللي عم بيصور، وخلص انه هاي عادية عندي. هو شو بده اخوك؟ ليش تظاهر؟ شو بده؟ شغل، قاعد بلا شغل. أمي نفس الشيء، وأختي نفس الشيء، وكل هالعالم داقري عند الأحوال. هلأ في عالم عم تشتغل وحالتها المادية منيحة، بس في عالم فقيرة وحالتها المادية أبدا منيحة. كيف تقضي نهارك عادة بالحياة هون؟ هلأ أول شيء بروح على حارب يا جدي. أول شيء بتابع المعاهد اللي عندي، بتابع دروسي. إذا هلأ أنا متسجلة بمعهد ما بخليه يروح علي، عندي جامع بحفظ. وبعدين بروح بلعب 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 لأشبع. وكلهم بيقولوا لي عيب انت صبيه كبيره عيب تلعبي، بقول لهم خلص بدي الحريه. بس انتوا لبقى تقولوا لي عيب، خلص انا بدي حريتي، وانا بحب يعني اني هيك العب، وهي حريتي. معنى لعبي ونطي وجني، هاي حريتي. مع مين تلعبي؟ بلعب مع رفقاتي. نص صبيان طبعا.